عالم نابرا أفرنسا فتيمنا زين تبيو حكي استرفا كفال نايتبوك أنو استشفين زلو كفال مدرنا بفرنساي زي شفان انتبلنا كم مجنا نايكوت صارلنا إذا أب إوروبا تركب هاجر فرنسا نايتا أب كالق كفالات تزرجحات تركب فرنسا قال كفالات رايا اتكالق كفالاتا أمولو عالمي تبتاتينو زركب نأبنت إذا أب سمين أمريكا كاب كندا أستات 10 كيلومتر رحقات تركب دسيت ولادات خنبر جن جزءات فرنسا أبز أما أكل دسيتات كاريبيان بزحات جزءات فرنسا لوا إذا دما دوب أمريكايو إذا أجن فرنسا أبزي أبدوبا وهنداو وكيانوس أب جماجم بحر أفريقيا كالوت جزءات فرنسا لوا كابتاك عند فرنسا أستات 10 كيلومتر رحقة أما أكل باسيفيك وكيانوس فرنسا لا لومي ولدا أما بالعسران حدن كفل زمن نهالنبر أب جزءات فرنسا جن صحايا تعربنا كال كجرمكم زخ الحق أنتلو فرنسا زنو حدوبات التداوب مس أوروبيان قرابتا بيلجوم وإسبانيا خيمسلكم فرنسا تداوبو زنو حدوب أبزي أبدوب أمريكا مس برازيل أبزواسنا دوبيو بشحن شعات مئتين تسعان ناميبيا كام مجزات إنجليز نات أمسكونت علم بوقعي كام مجزاتي حراكم زواتي نجيراتنا نعلم زفلتوان نتاريخ دمازت صحفو نساتهم بمخانهم زنجرونا تقبلنا نتم أبجوكونا زنبرو هزبتات علم انقعنا بزامقار جابارنت اتقنت طلا معالت أبصحكم انقع عملاخ نتاقبركم زبلني حقوس ملأختي دحر مسدادنا لومي دحر 10 عمتات فرنسا تبهال حانتي أوروبا يتهاجر تراي أبزا مدرنا 13 جزءات اللوعة ناي تاريخ ممهرانا زي نقرنا ناي تاريخ متحفتناون زي سفرو 220 تربيعية كيلومتر ناي مريت 11 مليون تربيعية كيلومتر دما ناي وكيانوس صفحات زلون 13 هاجراتن 3 مليون حزبن لومي بانديرا فرنسان دام بلبلو بفرنسان اب تحت مجزات فرنسان يما حادر اللو ازن نزاربو زلنا بزعبا ايدا زور مجزات خيمسلكم بزعبا فرنسا بغاتات تجزኦም هزبتاتيو فرنسا جن جزءاتاتي بمبال زي كونه ناي سجر بحري اجتاتي بزبل سميات تصوعن نيو كاليدونيا أبدوباو كفال باسيفيك وكيانوس كاب أستراليا نشنخ مبراق أبشحن كل 200 كيلومتر رحقات تدوكينات تركب دسيتيا إذا دسيت كابتاك عند فرنسا مالت كاب هاجر فرنسا أستات 10 كيلومتر رحقات تركب ولا تخون دأمبر جن كابتن 13 نايس جر بحري جزءاتات فرنسا حانتيا نيو كاليدونيا 500 كيلومتر نوحاتن 5 كيلومتر صفحاتن زلوا كوينو أستات كل 270 نبرت دمال لوا بزلوا بزوح متن نيكل استبهله بقطات تفلت نيو كاليدونيا ناي هزب كاناك هاجريا ميلانيجياويان ويدما هزب كاناك تباهلهم زفلتو دك أبات هزبي نيو كاليدونيا زرقم مس أب أوشينيا زنبرو تسألم تأحزابي زمدب كاناكاويان كاب قدم لدة كريستوس جميروم أب كاليدونيا بسلام زنبرو أحزاب يمنيروم انجليزاو دهساسي جيمس كوك بشحن شو 174 اقرو أب كاليدونيا كاب زنبرلا جزي جميروم جن سلام رخيبهم أيفلتنيم نجيمس كوك سعيبهم بزحات سعدو نابتا دسيت ساعتو كوينوم كابتن علم كم حنباشا زخفاف لاهاجرات اتاك اند زخونت فرنسا بشحين شو 853 اجتايا بمبال ملو بملو ناب نيو كاليدونيا اتوت بزي السعابة دما نزحالفة 270 عمتات اتا دسيتن هزبان اب تحت جزءات فرنسا يركبو لو بريزدنت نيو كاليدونيا بريزدنت فرنسايو نتهاجر زمرحو دما ببريزدنت فرنسا استوكلو كوميشنرات كوينوم وشتقاوي من محدراو سرحات اتهاجر دما ناي بريزدنتنت معارك بزلوم سبا سلطاني زمحدر أب كاليدونيا أيكونندو السلطان اتوم تصبق دموز زخفلو ناي منجست سرحاتون كي ترفه ملو بملو بزعدو فرنساوين استتحزيوم أبتا دسيت زركبو نقداوين معكلات مزناقع بوتاتات أو وشت كتما زركبو مريتات كلهم نايتعدو فرنساوينيوم رئيس كتما نيو ميايات تبهال كترئيا آسيا قرمتي كتنبرلا
التبهج متشئت كتما ولادات خنبر متشؤنتا جن نصعدو فرنساوያን ወይ ድማ ናይ ኤውሮጳ ዘርእን ዘለዎም ሰባት ጥራዮ لعلي 50 ሚእታዊት ካብ ህዝባውን ጻዓድዮም ካብ ሃገራት ኤሽያ ብፍላይ ድማ ካብ ኢንዶኔዥያ ደሴታት ፓሲፊክ ካብ ታሂቲን ካልኦት ኣብ ቀረባኣ ካብ ዝርከባ ደሴታት ዝመጹ ዜጋታት ውን ይነብሩላዮም ህዝቢ ካናክ ካብ 1970ታት ጀሚሮም ካብ መግዛእቲ ፈረንሳ ሓራን ምውጻእ ኣብ ቃልሲ ናጽነት ዝርከቡ ህዝቢዮም ነዚ ቃልሲ ናጽነት ዝመርሖ ዝነበረ ድማ እቲ ስቃይ ህዝቢ እንዳረኣየ ስቕ ክብል ዘይመረጸ ጆን ማሪ ቲፓኦ ዝተባህለ ቀሽዮ ኣብቲ ኣብ መንጎ መንግስቲ ፈረንሳን ተቃለስቲ ናጽነትን ዝተወልዐ ዕግርግር ድማ ተቃቲሉ እቲ ናጽነት ኢሉ ዝተበገሰ ቃልሲ እንዳስፋሕፈሐ ተቃውሞ ድማ እንዳበርትዐ ምስከደ መንግስቲ ፈረንሳ ነቲ ኩነታት ብሓይሊ ጥራይ ክቆጻጸሮ ከም ዘይክእል ብምርዳእ ሓደ ናይ ክፍኣት ስትራቴጂው ክጥቀም ወሲኑ ልዑል ቁጽሪ ዘለዎ ጻዓዱ ፈረንሳውያን ናብ ኒው ካሊዶንያ መእታው በዚ ምኽንያት ድማ ቁጽሪ ህዝቢ ጻዓዱ ካብ ናይቶም ጸለምቲ ከም ዝበልጽ ምግባር ካብኡ ቀጺልካ ሕቶ ናጽነት ህዝቢ ካሊዶንያ በሓይሊ ዘይኮነ በህዝባዊ ውሳነ ንኽውሰን ዲሞክራሲያዊ ኣማራጺታት ሒስካ መቕራብ ብዝሕ ቁጽሪ ጻዓዱ ካብ ብዝሕ ቁጽሪ ጸለምቲ ዝበዝሕ ክሳብ ዝኾነ ድማ እቲ ክመጽእ ዝኽእል ውጽኢት ህዝባዊ ውሳነ እንታይ ክኸውን ከም ዝኽእል ንምግማቱ ከቢድ ኣይኮነን ብሰንክዚ ውዲት እዚ ድማ ደቀባት ኒው ካሊዶንያ ዝኾኑ ህዝቢ ኮናክ ኣብ ገዛእ ሃገሮም ትሑት ቁጽሪ ዘለዎም ካብ ጠቕላላ ቁጽሪ ህዝቢ ናይቲ ሃገር ነቲ 40 ሚእታዊት ጥራይ ድማዮም ዝሕዝዎ ውዲት ፈረንሳ ሰሚሮ ድሕሪ ናይ ነዊሕ ዓመታት ቃልሲ ኣብ 2018 2020 2021 ዓመተ ምህረት ኣብ ዝተገብሩ ሰለስተ ናይ ረፈረንደም መረጻታት እቶም ልዑል ቁጽሪ ዘለዎም ጻዓዱ መረጽቲ ምስ ፈረንሳይና ክንጸንሕ ንደሊ ብምባሎም ናይ ነዊሕ ዓመታት ጽምእናጽነት ጸለምቲ ክሰምራ ይከኣለን እዚ ኒው ካሊዶንያ ትርከበሉ ፓሲፊክ ውቅያኖስ ኣብ ምድርና ንንግድን ወተሃደራዊ ምንቅስቓሳትን ስትራቴጂካዊ ዝበሃል ቦታ እዩ ነዚ ኣብ ዓለምና ከም ሓድሽ ሰውራ ተበጊሱ ዝርከብ ምፍራይ ብኤሌክትሪክ ዝንቀሳቐሳ መካይን ኒው ካሊዶንያ ነቲ ቀንዲ ወሳኒ ዝኾነ ጥረ ነገር ሓቂፋ ትርከብ ሃገር እያ ባትሪ ናይዘን መካይን ብዘይ ዝኒከል ዝበሃል ማዕድን ክስራሕ ዘይሕሰብ እዩ ኒው ካሊዶንያ ድማ ን25 ሚእታዊት ካብ ጠቕላላ ብዝሕ ኒከል ዓለምና ሒዛ ዘላ ደሴት እያ ናይ ዓለምና ሓይሊ ሚዛን ንምሓዝ ፈረንሳዊ ወተሃደራታት ተዕስክረሉ ወሳኒ ቦታ ስለ ዝኾነ ካብዛ ደሴት ምውፃእ ፈጺማ ዘይተሓስቦ እዩ እንዳስፋሕፈሐ ዝመጽእ ዘሎ ናይ ቻይናን ናይተን ኣብቲ ከባቢ ዝርከባ ሃገራትን ልዕልና ንምብዳህ እቲ ከባቢ ኣብ ትሕቲ ቁጽጽር ፈታዊተን ዝኾነት ሃገር ኮይኑ ክቕጽል ዝደልያ ሓያላን ምዕራባውያን ሃገራትን ንዕአን ዝመርሑ ትካላት ሕቡራት ሃገራትን ውን እንተኾነ ነዚ ኣብ 21 ክፍለ ዘመን ብመግዛእታዊ መንግስቲ ዝወርድ ዘሎ እህታ ህዝቢ ካናክ ግዲ ዝህቦ ይኮኑን ፍሬንች ፖሊኔዝያ ምናልባት ናይ ምድርና ገነት ከስሚያ ዝኽእል ኣዝዩ ግሩም ተፈጥሮኣዊ ትርኢት ዘለዋ ቦታ እያ እዚ ቦታ ኣብ ማእከል ፓሲፊክ ውቅያኖስ ኣብተን ናይ ምድርና ደስ ዘብል ተፈጥሮኣዊ ጽባቐ ዘለዎም ገማገም ባሕሪ ሒዘን ዘለዋ 130 ደሴታት ኮይኑ ኣብዘን ደሴታት ኣስታት 306,000 ዜጋታት ይነብሩ ጠቕላላ ስፍሓት መሬት እዘን ደሴታት 4100 ኪሎሜትር ኮይኑ ንውቅያኖስ ሓዊስካ ግን ኣስታት 5 ሚልዮን ትርብዒት ኪሎሜትር ኣቢሉ ይበጽሕ እዚ ማለት ድማ ነቲ 4.4 ሚልዮን ትርብዒት ኪሎሜትር ስፍሓት ጥራይ ዘለዎ ጠቕላላ ስፍሓት ኣህጉር ኤውሮጳ ብስፍሓት ይበልጾ ማለት እዩ እዚኣ ካብተን ኣብ መላእ ዓለም ተዘርጊሐን ዘለዋ 13 ግዝኣታት ፈረንሳ ሓንቲ እያ መቸም ቦራቦራ ክበሃል ሰሚዕኩም ኣለኹም ዋግኦም ዘይልከፍ ኣብ ዓለምና ካብ ዘለዉ ኣዝዮም ክቡራት መዘናግዒ ቦታታት ዘለዎ ደሴት እዩ ካብ ክፋላት ደሴታት ፖሊኔዝያ ሓደ ኮይኑ ዋንነቱ ናይታ ገዛኢት ፈረንሳ እዩ ቦራቦራ መጺኹም ክትዘናግዑ እንተደሊኹም መጀመርያ ናይ ፈረንሳ ቪዛ ኢኹም ክትረክቡ ዘለኩም ፈረንሳ ኣብ ዝኣወዲ ሰብ ክወርድ ዘይትጽበዮ ከቢድ ግፍዒ ፈጺማ እያ
ካብ 1966 ክሳብ 1996 ኣብ ዘለዋ 30 ዓመታት ኒኩሌራዊ ኣጽዋር ፈረንሳ መስርሑን ዘይምስርሑን ዝተፈተነሉ ኣብዚ ሞሩራን ፋንጋቱፋን ዝተባህለ ክልተ ደሴታት ፍሬንች ፖሊኒዝያ እዩ ነይሩ። ኣብዘን መንበሪ ደቀባት ዝኾና ክልተ ደሴታት ጥራይ ኣብ ውሽጢ 30 ዓመታት 193 ግዜ ኒኩሌራዊ ቦምብ ተፈቲኑ። ናይቲ ውቅያኖስ ሃብቲ ገዲፍካ ነቶም 110,000 ዝበጽሑ ነበርትታ ደሴት በቲ ኣብቲ ከባቢ ዝተወንጨፈ ኒኩሌር ዘስዓቦ ንጨረርታ ብምግላጾም ናብ ልዑል ናይ ጥዕና ጸገማት ተቓሊዖም እዮም። በዚ ምኽንያት ክሳብ ለይቲ ሎሚ ሰባት ከም ዝሞቱ እዩ ዝንገር። ኣብ ግዚኡ ካብ ነበርትታ ደሴት ይኹን ካብ መንግስቲ ጎረቤት ሃገር ኒውዚላንድ ወላድኣ ከቢድ ተቃውሞ ይውረዳ፣ ፈረንሳ ግን ክትሰምዖ ፈቃደኛ ኣይነበረትን። ይኹን ግን ኣብ 2010 ዓመተ ምህረት እቲ ተግባር ጌጋ ከም ዝነበረን ኣብ ነበርቲ ከባቢ ድማ ጉድኣት ከም ዘውረደ ብወግዒ ተኣሚናን ንግዳያት ካሕሳ ንምኽፋል ተሰማሚዓን እያ። ናይ ደቡብ ኣሜሪካ ካርታ ኣቕርባ ቢልኩም እንተሪኢኹማ ኣብዚ ሓንቲ ስም ክትሪኢኹም ፍሬንች ጉያና ምናልባት ናይ ስም ምሳል ዘለወን ወይ ድማ ገዛእቲ ስም ኣጠሚቖማ ዝኸዱን ተመሲልኩም ተጋጊኹም ኣለኹም። እዛ ሃገር ሎም እውን ኣብ ትሕቲ መግዛእቲ ፈረንሳይ ዘላ 83,500 ኪሎሜትር ስፍሓት ዘለዋ ፍሬንች ጉያና ምስ ብራዚል ዘዋስና ንኣስታት 7,086 ኪሎሜትር ዝዝርጋሕ ዶብ ኣለዋ። ፈረንሳ ምስ ጎረባብታ ካብ እትዳወቦ ዶብ እዚ ብመንገዲ ፍሬንች ጉያና ቢላ ምስ ብራዚል እትዳወቦ እትዝነውሐዩ። ፈረንሳ ናብዚ ክትመጽእ ዝኽኣለት ብ17 ክፍለ ዘመን እዩ። እንሆ ድማ ሎሚ ድሕሪ ኣስታት 400 ዓመት ጉያና ኣብ ትሕቲ መግዛእቲ ፈረንሳ ትርከብ። እቶም መጀመርታ ካብ ፈረንሳ ናብ ጉያና ዝመጹ ሰፈርቲ 1763 እዩ። ካብቶም ሽዑ ዘስፈረቶም 12,000 ሰባት እቶም 10,000 ብሕማም ክሞቱ ከለዉ ብህይወት ዝተረፉ ድማ 2,000 ጥራዮም ነይሮም። በዚ ምኽንያት እዚ ድማ እቲ ናይ ሰፈራ መስርሕ ንንውሕ ዝበለ ግዜ እንተተቋረጸ እኳ ካብ 1908 ጀሚራ ግን ኣብ ሃገር ከቢድ ገበን ፈጺሞም ናይ ነዊሕ ዓመት ማእሰርቲ ዝተበየነሎም ሓደገኛታት ገበነኛታት ዝእሰሩላ ውልቃዊት ማዓስከራ ጌራ ክትጥቀመላ ጀሚራ እያ። ኣብቲ ግዜቲ ናብዚ ቦታ እዚ ካብ ዝተላኹ 56,000 ሓደገኛታት ገበነኛታት እቶም ብህይወት ዝተረፉ 5,000 ዝኾኑ ጥራዮም ነይሮም። 50,000 ዝኾኑ ገበነኛታት እሱራት ኣብኡ ረጊፎም። በዚ ምኽንያት እዛ ኣብቲ ግዜቲ ቀንዲ እስር ቤት ዝነበረት ደሴት ዲያብሎስ ዝብል ቅጽል ስምዩ ክወሃባ ክኢሉ። ክሳብ ሎሚ ድማ ከም ቀንዲ መስሕብ በጻሕቲ ኮይኑ የገልግል ኣሎ። ደቀባት ጉያና ናይ ህንዲ መበቆል ዘለዎም እዮም። ፈረንሳ ነቲ ከባቢ ድሕሪ ምቁጽጻራ ኣብ ሕርሻዊ ንጥፈታት ሽኮር፣ ቡንን ካካዎን ንኽሰርሑ ብ18 ክፍለ ዘመን ካብ ኣፍሪቃ ዝወሰደቶም ጸለምቲ ክሳብ ሎሚ ናይቲ ሃገር ዜጋታት ኮይኖም ይነብሩ ኣለዉ። ፍሬንች ጉያና ኣብቲ ምድሪ ብፍጥነት እትዘረሉ መስመር ኤኳቶር እትርከብ ሃገር ብምዃና ከምኡውን ኣብ ጫካታት ኣማዞን ካብ ዘለዋ ኣዝዩ ህዱእ ኩነታት ኣየር ዘለወን ሃገራት ሓንቲ ብምዃና ንናይ ጠፈር ሳይንስ ብፍላይ ድማ መንኮርኮር ንምውንጫፍ ኣዝያ ወሳኒት ሃገር እያ። ስለዚ ድማ ማእከል ጠፈር ጉያና ኣብ ዓለምና ካብቶም ኣለዉ ዝበሃሉ ማእከላት ጠፈር ሓደ እዩ። እተን ካብ ኤኳቶር ርሒቐን ዝርከባ ፈረንሳን ኤውሮጳውያን ሃገራትን መንኮርኮር ንጠፈር ንምውንጫፍ እቲ ቀንዲ ዝጥቀማሉ ማእከል ኮይኑ የገልግል ኣሎ። ቅድሚ ጉያና ፈረንሳ መንኮርኮር ንምውንጫፍ ትጥቀመላ ዝነበረት ሃገር ሓንቲ ካብ ግዝኣታ ዝነበረት ሃገረ ኣልጀርያ እያ። ኣልጀርያ ናጽነታ ምስ ረኸበት ግን ጠፈራዊ ማእከላ ናብ ጉያና ገዓዘቶ። ማእከል ጠፈር ጉያና ንኣስታት 7,500 ሰብ ሞያ ናይ ስራሕ ዕድል ዝፈጥር ዋላ እኳ እንተኾነ እቲ ማእከልን ሰራሕተኛታት እቲ ማእከልን ግን ፈረንሳውያንን ጻዕዱ ኤውሮጳውያንን ብምዃኖም ካብ ስም ሓሊፉ ንደቀባት ነበርቲ እቲ ሃገር ዝህቦ ዝጥቀስ ጥቕሚ የለን። ጠቕላላ ቁጽሪ ህዝቢ ጉያና ኣስታት 300,000 ኣቢሉ ይግመት። ብመንገዲ ፈረንሳ ኣካል ኤውሮጳዊ ሕብረት ብምዃኖም ካብተን ኣብ ትሕቲ ሕብረት ኤውሮጳ ዝጥርነፋ ሃገራት ካብቶም ዝደኸዩ ተባሂሎም ዝጥቀሱ እዮም። ክብደት ናብራ፣ ዘይምዕሩይነት ዕዳጋን ስራሕ ኣልቦነትን ካብ ቀንዲ መግለጺታት ፍሬንች ጉያና እዮም።
لعل 400 كاب هزبا اب تحت مسمر دخنات زنبرو خينهم 24 كاب هزبا دما سراح البويم دك أبات هزبي فرنش وغيانا بزي حقاو أقباب ورقا مفحار مقفاف عسان وتسيد عنجيت زخانو سرحات بمسرحن زنابوريم غيانا كاب نويح جزيت حيزا بمفرة بانانان كانت أشكرن اتفلت هاجر كوان تخانت لو مجن ازم كل التفريعات كاب تهاجر بمدفقهم زي قاطاتا نمرباح انسساتاتيوم كم كالا أماراتي زتك أملو أب قطراو كفالات تهاجر زركابو زيغاتات نايتعنا تمرتي منبر بيتن كالوت مسرتاوان نقراتن بقليلو أي رخبونيوم بز مخنيات أب كل تشحن 10 شوعاتن نمانجست فرنسا زكاوم حيال نعب توليعن أب تهاجر نزركاب مأكل تفر سراح دو كم زبل كساب مقبار درجة بتيحن نيريو فرنسا 1 بليون يورو نايلمعات حاجز كتقبر قال آتيا أب قبرن تو على التون اتتقاومو جن كساب لوم يسقط زلزلة كابتن 13 ناي سجر بحر جزءات فرنسا اتنكلته أب أفريقيا زركبا مايوتن ريونيونن يبهلا بتا كاب فرنسا تشعات تشحن كل 100 كيلومتر رحيقة ولاداتها اللمبر كاب ناي سجر بحر جزءات فرنسا ناي مخان عدلجن كتملت زي كالت ريونيون نجمر إذا هاجر اتتوهيبوا زلومت أو عسمون أب فرنسا بستخيد الثورة أب كل التوغن تخافيلهم زواجو زنبرو تغالس توغنات بسلام بموهادهم نعون مخبار تباهيليو ريونيون زغروا حجرات بمعراب مدغشقر بمبرق دما موريشيس ولا داي خنامبر كلتي انجن أبولات حبرة أفريقيا إذا أب منغوان تركب ريونيون جن حنت كابتن نايسجر بحر جزءات فرنسا بمخانا أكال حبرة إيروبايا ريونيون أستاد شعات 100 حزب زنبرلا دسيت كوينا تسلمت أفريقاوين إيشياويانن سعدون دما يركبوا إذا دسيت كابشحن 640 كلتن جميرة أب تحت جزءات فرنسا تركب كوينا كلت شحن 500 تربيعية كيلومتر صفحات اللواء رئيس كتماء سانت دينيس تبهل 400 كاب كرستاتا أمزجب كرس يونسكو استمزجب خينو بنايك أنت شكرن مهرت التفلات لعل قصرناي توريزم بصحت زلوا هاجر ونع فرنسا أبزبوتا زون كال قفع فاتيمايا كابشحن 950 جميرو قصر حزبي نايتا أبدوب أمريكا تركب أكال جزءات فرنسا زخنت فرنش وغيانا بالعل متن أنقل كيلونيريو نغت نبرلو زي متش ناي جزءات التححزة بتحماق التححزة صعب موتن كم أدما مقدال متن وليدن كابتوم كاندي مخنياتات يوم نيرم أبتبوتا إندستريتات تخيلة شكر بون كاكاو نهزبات تقرب زنبرات فرنسا ترخبو زنبرات مهرتي مئن تخي قدلا حاد حساب حسابات كاب كال كفال جزءاتكا زيغاتات كامتيخا أبقو كمز سفرو مقبر ازوم أبزبوتا كسفرو استدليو هزبتات جن تعدو فرنساويان هيكونن نتوم زيغات أما يغات أمام نتأقامات كتصور زخلو تسألمتي أفريقاويان سلازي دمايا كابتا أفريقاين من سيات زلوا أكال جزءاتا زخانات ريونيون ناب فرنش وغيانا كتاقزهم زجامرات ازي كابشحن 900 سوساتات كسابشحن 900 سمانياتات نعيسرا عامتات زاكل استقابريو أب مبراق أفريقا أب مونغو موزامبيكن مدغشقرن حانتي مايوت تبهل دسيتالا إذا دسيت ولدا أكل أقدمن جزءات فرنسا زنبرات دسيتات كوموروس تخنبر لومجن أكلتن 13 ناي سجر بحري جزءات فرنسا أبزون زيجنتهم فرنساويان وقعوا قانقوم فرنسيا صندوق علامهم فرنسا ولد أيخنبر نابرو أمجن ناي فرنساويان يمثلنيو أستاد 300 شح نبرت زلوا مايوت نايتألمت أفريقاويان إيشياويانن تعدو فرنساويانن من بريتيا فرنسا أبزون وتهدروان حيلتاتا وفيرا كاب هنداو كيانوس ترخبو إيكونومياوي تغمتاتا كاب موحاس عدو علاي تفلتنيا لومي فرنسا تجزأن حجرات إذن ستتقصات راه يكونان كوتران 13 خوينو أبزت فلالي كفالات زعلم دما فحيلا يركبا مبزحتن إذن حجرات نات أنتن كرخباز دلي خوينن حنساب وريتات عليما حنساب أنا توتئ كحسمو كوميو
بمبال أفراريحا كساب ليتلومي جزائتان كوينا تغطسلالا نايلومي دحساس أبزك أخلنايو مساي حبيركم بمسنحكم يمسجنكم أبقت علي بخالق تحستو كساب نرخب سسنايو علم